أعزائي طلبة وطلاب الصف الثاني الإعدادي، أهلا وسهلا بكم في حصة جديدة من حصص منصة البث المباشر للتعليم الإلكتروني بوزارة التربية والتعليم المصرية. Today our title probability. Learning objectives today recognize the concept of probability. Solve an exercise about probability. And realize the importance of math in life. Today, probability. The probability of occurrence of a certain event equals the number of times of repeating this outcome over the number of all possible outcomes. The expected number of occurrence of a certain event equals the probability of x current o times the total number of the given individuals. النهارده هنتكلم عن probability، ولازم يكون عندنا point مهمه جدا عارفينها علشان نشتغل الاكسرسايز بتاعتنا. Number one, the probability of the impossible event equals zero. The probability of a certain event equals 1, okay? And the probability of course of an event A subset S is denoted by PA, okay? PA equals the number of elements of A over the number of elements of the symbol space. Then PA equals number of A over number of S. Exercise number one. If a fair die thrown once and we observe the number on the upper face, find the probability of each of the following event. شوف الاكسرسايز بتاعنا كده يا شباب. If a fair die thrown once and we observe the number on the upper face, find the probability of H. Number one is the event appearance of a number greater than 4. أول حاجة هنفكر نشتغل عليها يا شباب، إحنا هنشتغل على الـ S. إحنا الـ event بتاعنا عارفين إن هو عبارة عن subset of the sample space، تمام؟ إحنا دلوقتي هنشتغل على الـ S. الاس بتاعنا عبارة عن ايه؟ عبارة عن النمبرز اللي موجودة 1 2 3 4 5 and 6. ده مين يا شباب؟ ده الاس يا مس بتاعنا، تمام؟ طيب هيبقى في حاجة مهمة جدا هنبقى محتاجينها معانا. أنا الاس بتاعي 1 2 3 4 5 and 6. طب number of s 1 2 3 4 5 6 يبقى number of s equals 6. تمام يا شباب؟ ده الأساس بتاعنا علشان نبدأ نشتغل الاكسرسايز بتاعنا ونبدأ نعمل find the probability of each of the following events الموجودة قدامنا. تمام. Number one is the event of appearance of a number greater than 4. أنا خلاص عندي الاس وأنا هشوف مين الـ greater than للفور. greater than 4 يا مس يعني الـ 5 والـ x. يبقى معنى كده ان الـ A بتاعتي ده عبارة عن 5 and 6. تمام يا شباب؟ طيب number of A عبارة عن ايه؟ number of A يا مس equal 2 1 2. تمام. طب الـ probability بتاعتي بقى عبارة عن، احنا اتفقنا ان هي عبارة عن ايه؟ the number of elements of A over the number of elements of the sample space. يعني معنى كده ان انا عندي ال element بتاعتي equals 2 over ها
the number of element of the simple space يعني معنى كده over 6 ونخليها in simplest form يبقى أنا عندي 2 over 6 equals 1 over 3 then the event of appearance of a number greater than 4 equals 1 over 3 number 2 is the event of appearance of an even number ركز مع بعض an even number ال an even number دي على طول عيني هتروح على مين؟ هتروح على الاس ال even number اللي موجودين في الاس هم مين؟ 2 4 and 6 يبقى انا عندي ال b عبارة عن 2 4 and 6 طب number of b 1 2 3 يبقى أنا معنى كده إن أنا هقول الـ probability of B equals برافو 3 اللي هي مين يا شباب؟ The number of element of الـ B over the number of elements of the simple space then over 6 in simplest form 1 over 2 تمام يا شباب؟ Number 3, see the event of appearance of the number 5. The event بتاعي of appearance of the number 5. يبقى أنا عندي السي هتكون عبارة عن مين؟ عبارة عن ال 5. طب number of C equals إيه يا شباب؟ equals ال 1. يبقى أنا ال probability بتاعتي هتكون عبارة عن 1 over 6. Number 4 is the event of appearance of the number 7. Is the event of appearance of the number 7. أنا عندي هنا الاس بتاعتي نهايتها number ايه؟ number 6. يبقى the event of appearance of the number 7 أنا دي عندي عبارة عن 5. عبارة عن 5. تمام؟ Number of D equal A يا شباب equals 0 تمام؟ طيب أنا بقى عايز الـ probability بتاعتي هتكون عبارة عن إيه؟ هتكون عبارة عن the number of elements of D over the number of elements of the simple space يعني معنى كده إن أنا هيكون عندي 0 over 6 equal what؟ equals 0 وهنا يبقى عندي ايفنت مهم جدا يا شباب الايفنت بتاعي هيكون impossible event impossible event يبقى احنا متفقين impossible event يكون امتى لما يكون equals 0 is the event of appearance of the number less than 7 is the event of appearance of the number less than 7 then all number 1 2 3 4 5 6 تمام then probability equals 6 over ايه يا شباب over 6 لان انا عندي الاليمنت بتاعت الاي equals 6 وعندي الاليمنت بتاعت السيمبل بتاعتي اللي انا شغال عليها equals 6 6 over 6 equals 1 وناخد بالنا من بوينت مهمه جدا equals 1 this sure event equal 1 sure event certain event تمام يا شباب يبقى انا عندي impossible equals 0 sure event or certain event equals 1 exercise number 2 a bag contains an amount of marbles of the same size and softness If two marbles are red, three marbles are blue, and five marbles are white, a marble is drawn, okay, randomly calculate. أنا عندي هنا الباج كاونت بتاعتي موجود فيها two marbles, okay, red, three marbles, blue, and five marbles
Quiet. Marvis is drawing randomly calculate. Number one, the probability that the drawing marble is red. طيب احنا اول حاجه يا مس هنفكر فيها احنا عايزين التوتال نمبر اوف ماربلز، مش احنا متفقين يا شباب ان البروبابيلتي اوف جيتنج اسيرتن اوكرنس قدامي هتكون عباره عن النمبر بتاع الشانسز الموجوده قدامي اوفر التوتال. طب انا التوتال بتاعي هيكون عباره عن ايه؟ هيكون عباره عن انا دلوقتي اول حاجه هفكر فيها انا هجيب التوتال. التوتال بتاعنا عباره عن addition لمين يا شباب؟ to marbles red plus 3 marbles blue plus 5 marbles are white. Okay, 2 plus 3 plus 5 equals 10 marbles. تمام يا شباب؟ يبقى أنا total number of marbles equals 10 marbles. نبدأ بقى نشتغل الاكسرسايز بتاعنا. Number one, the probability that the drawing marble is red. تمام خلاص يا بات مباشرة. أنا عندي هنا red equals 2. التوتال بتاعي equals برافو 10. 2 over 10 in simplest form equals 1 over. هاي يا شباب 1 over برافو 1 over 5. Number two, the probability that the drawing marble is blue. على طول أشوف البلو عندي إيه يا شباب؟ 3 وعندي التوتال إيه؟ 10. يبقى this equal 3 over 10. Number three, the probability that the drawing marble is white. أنا عايز أعرف الماربل الوايت بتاعتي. تمام، إحنا عندنا الوايت equals 5. التوتال بتاعنا equals 10 then over 10 in simplest form 5 over 10 equal 1 over 2. Number 4, the probability that the drawing marble is not blue. Not blue. Not blue يعني معناها التوتال بتاعي without blue. التوتال بتاعي اللي موجود وزاوت البلو. طب انا التوتال بتاعي ايكوال ايه يا شباب؟ ايكوالز 10. طيب ها عندي الماربلز البلو ايكوالز 3 برافو. اوكي اوفر مين التوتال بتاعنا الثابت معانا؟ اوفر 10. 10 ماينس 3 ايكوال 7 اوفر 10. يبقى ناخد بالنا من البوينت 4. The probability that the drawing marble is not blue. يبقى 10 minus 3. طب لو كان is not red. Is not red. يبقى 10 minus 2. Is not white. يبقى 10 minus 5. تمام يا شباب؟ Number 4. A numbered card is selected randomly from a set of similar cards numbered from 1 to 24. Find the probability of getting a card that card. أنا عندي numbered card بتاعتي selected randomly تمام from a set of similar cards 1 to 24 تمام. Find the probability of getting card that card. Number one, a multiple of 4. A multiple of 4. A multiple of 4 are, احنا عندنا النمبرز بتاعتنا 1, 2, 24. طب انا عايز المالتيبل اوف 4. تمام؟ يبقى مالتيبل اوف 4. 4, 8, 12, 16, 20, 24. تمام. النمبر بتاعهم ايه يا شباب؟ نعد كده مع بعض. 4, 8, 12, 16, 20, 24. يبقى النمبر بتاعهم equals 6. النمبر بتاعهم equals 6. تمام.
طيب انا عايز البروبابيلتي بتاعتهم. احنا متفقين ان التوتال بتاعنا ايكوالز، هسه معاكم 24، يبقى انا هقول ذا سيم ستيب 6 اوفر 24 this equal in simplest form 1 over 4. Number 2, عمل table of 6. عمل table of 6. طب نفكر فيها مع بعض كده يا شباب. The multiples of 6 are ها التابلت بتاع ال 6 هيبقى مين؟ احنا بنشتغل 1 2 24، يبقى انا هيكون عندي مين؟ 6 12 18 24 مع بعض كده 6 12 18 24 نمبر ايكوال 6. تمام. طيب البروبابيلتي بتاعتي هتبقى عباره عن ايه؟ البروبابيلتي بتاعتي هتبقى عباره عن ايه؟ هشوف انا عندي النمبر بتاع الاليمنت عباره عن، نقول الاليمنت تاني 6 6 معانا 12 18 24، يبقى النمبر بتاعنا هو ايه؟ هو ال 4. يبقى اقدر اجيب البروبابيلتي بتاعتي ولا صعبه؟ لا خلاص يا مستر، ده نفس الستيب بتاعتي، يعني هتبقى عباره عن برافو 4 اوفر 24 in simplest form divided by 4 equals 1 over 6. Number 3, multiple of 4 or 6. 4 or 6. يبقى 4, 6, 8, 12, 16, 18, 20, 24. Numbers equals 8، يبقى انا النمبر بتاعي ايكوال ايه؟ ايكوالز 8. تمام، قولهم تاني مع بعض كده يا شباب. انا بجيب ايه يا شباب؟ مالتيبل اوف 4 اور 6، ال 4 اور 6، يبقى النمبرز بتاعتي 4 6 8 12 16 18 20 24. تمام، اتس نمبرز ايكوال 8. طب البروبابيلتي بتاعتي هتكون عباره عن ايه؟ البروبابيلتي بتاعتي هتكون عباره عن ال 8 over 24 divided by 8 equals bravo 1 over 3. Number 5, selecting randomly a card out of 40 similar cards in a box numbered from 1 to 40, find the probability of getting a card that card. تعالوا نشوف، احنا عندنا النمبرز بتاعتنا 1 2 4. تمام، يبقى select randomly a card out of 40 similar cards in a box numbered from 1 to 4. find the probability اللي احنا هنشوفها مع بعض. Number 1, an even number. An even number. طب الان even number دي هنجيبها منين يا شباب؟ 1 2 40. تمام، يبقى انا هقعد اقول ال even number اللي between ال 1 وال 40 هتكون 2 4 6 8 10 12 14 16 برافو 18 20 22, 24, 26, 28, bravo. 30, 32, 34, 36, 38, and 40. طيب numbers of an even numbers equals 20. انا عندي هنا النمبر بتاع equal ايه يا شباب؟ equal 20. 20 دي جبناها منين يا مس؟ ال 20 عبارة عن الان event number 1 to 40 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24 26 28 30 32 34 36 38 and 40.
تمام، يبقى النمبر بتاعهم 20. طب البروبابيليتي بتاعتي من التوتال يا شباب، من التوتال عندي ال 40، يبقى انا البروبابيليتي بتاعتي عباره عن 20 اوفر ال 40 equal in simplest form 1 over 2. تمام. Number 2, a number not divisible by 10. A number of divisible by 10. هو فعلا بيقول لي a number divisible؟ لا. ناخد بالنا من بوينت مهمة. بيقول ايه يا شباب؟ يلا نركز مع بعض. Not a number not divisible by 10. النمبر اللي not divisible by 10، اوكي، each of them is divisible by 10 are، ها نفكر مع بعض. انا بقول not divisible، نفكر فيها مع بعض. Not divisible. The number from 1 to 40 and each of them is divisible by 10 are 10, 20, 30, 40. تمام. النمبر بتاعهم ايه؟ ركزوا معايا في اللي انا بعمله. 4. دول مين يا مس؟ دول الديفيزيبل. الديفيزيبل بتوعي 10, 20, 30, 40. طيب. Remind number are not divisible by 10. هتكون مين؟ هتكون مين يا شباب؟ ال 36. يبقى انا اول حاجه هقول الديفيزيبل بتاعي هتكون ال 10. 20, 30, 40. بعد كده the remaining number are not divisible by 10 equal. Okay. The number بتاعها equal all number between 1 and 40 without 10, 20, 30, 40. يبقى أنا معنى كده عندي النمبر بتاعي equal إيه؟ النمبر بتاعي هنا هيكون equal إيه يا شباب؟ 36. Number 3, a number divisible by 3. Number divisible by 3. تمام. النمبرز اللي divisible by 3 توقعوا كده مع بعض هتكون عبارة عن إيه؟ The number from 1 to 40 and which are divisible by 3. نشتغل كده مع بعض. ها divisible. 3 معانا. ها ها 6. 9 12 15 18 21 24 beautiful 27 30 33 36 39. تمام. Their number equal. النمبر بتاعهم equal. معلش يا مس قوليهم تاني كده ما لحقناش نعدهم مع حضرتك. تمام. انا بقول ايه يا شباب؟ The numbers from 1 to 40 and which are divisible by 3. تمام. are ها مع بعض 3 6 9 12 15 18 21 24 27 30 33 36 and 39. their numbers equal. برافو. 13. يبقى البروبابيليتي بتاعتي هتكون عبارة عن ايه يا شباب؟ 13 over. هو التوتال بتاعنا كان ايه؟ 40. تمام. Number 4, an even number divisible by 3. أنا عايز الـ even number divisible by 3. Okay. The number from 1 to 40 and each of them is even number. The required condition بتاعنا الأولاني إن هو يكون even number. تمام. And divisible by 3. يعني هيكون even وفي نفس الوقت هيكون ايه يا شباب؟ divisible by 3. تمام. تعالوا نشوفها كده مع بعض هتكون ايه. انا بفكر في حاجتين مع بعض. even number and divisible by 3. يبقى 6 even divisible. 12 even. 18 24 30 36. يبقى انا عندي 6 12 18 24 30 36. ايه الريكويرد كونديشن بتاعهم يا شباب؟ ان هم يا مس ايفن اند ديفيزبل باي 3. تمام. نمبر اوف ذس نم اوف ذس اليمنت ايكوال. النمبر بتاعهم يا مس، معلش يا مس قوليهم تاني عشان نلحق نعد معاكي. تمام. انا بقول
even number and divisible by 3 6 12 18 24 30 36 يبقى النمبر بتاعهم ايكوال ايه شباب ايكوال 6 طب البروبابيليتي بتاعتي هتكون عباره عن ايه هتكون الاليمنت بتاع الايفنت ده اللي هو ايه 6 اوفر التوتال بتاعنا ايكوال ايه ايكوال 40 ان سمبلست فورم ايكوالز 3 اوفر ديفايدد باي ها عملنا ديفايدد باي ايه باي 2 تمام يا شباب يبقى ناخد بالنا من بوينت مهمه جدا ايفن نمبر ذا فيرست طيب A number not divisible by any number بعمل موجود في الاكسرسايز not divisible انا اجيب الديفيزيبل اول عشان اقدر اشوف مين النوت ديفيزيبل ناخد بالنا لما يكون الريكوايرد كونديشن زي نمبر 4 even and divisible تمام the probability of the impossible event equals احنا اتفقنا ال impossible event حاجه مستحيله هتكون equal ايه يا شباب impossible event هتكون equals الزيرو هتكون ايكوال ايه يا شباب؟ الزيرو تمام؟ يبقى انا عندي the probability of impossible event ده equals zero. Number two, the probability of the certain event equals sure event بتاعنا هيكون equals ايه؟ one. For every event A, probability of A belong to ها؟ بتكون ما بين مين؟ بين الامبوسيبل وبين شور او سارس الايفنت يبقى between الزيرو and one. between zero and one. تمام يا شباب؟ يبقى احنا هنركز كده مع بعض ان احنا النهارده كنا بنتكلم عن probability لازم نكون عارفين 3 بوينت في المركز بتاعنا مهمه جدا. The impossible event is the event which has no chance for ها مفيش تشانس عندي هتكون ايكوال ايه؟ زيرو يبقى البروبابيلتي اوف ذا امبوسيبل ايفنت ايكوالز زيرو طب السيرن ايفنت او الشور ايفنت هي عباره عن ذا ايفنت هوز اوت كومز اور اول بوسيبل كل الحاجات البوسيبل معايا يبقى ذا بروبابيلتي اوف ذا سيرن ايفنت ايكوالز 1 الشور الاكيد اللي ممكن يحصل The probability of any event زي اللي احنا حليناه بقى في الاكسرسايز any event is not less than zero ما تكونش less than zero لان هي لو راحت للزيرو هتكون عباره عن ايه؟ تكون عباره عن ايه يا شباب؟ الامبوسيبل اوكي and it is not more than one خلاص ال one يبقى راح عند مين؟ عند الشور او certain event امال for any event ايه؟ اوكي البروبابيلتي بتاعته هتكون between مين؟ zero and 1 يعني معنى كده ان probability of A belong to 0 and 1 مع اطيب تمنياتي بالتوفيق وتمنياتنا بالتوفيق الاداره العامه للتعليم الالكتروني بوزاره التربيه والتعليم المصريه اطيب امنياتي دكتور شيرين حسين الشعراوي